بائیں گا نیت سنیں ہمو چہرہ نازیہ اگر مصطفیٰ والا سنت فک مصطفیٰ والا خوبصورت فک مصطفیٰ نا ریش فک مصطفیٰ نا ہمو دردانیں گا صورت فک واللہ دوں کے محمد عربی صلی اللہ علیہ وسلم غیر ملک تا سفیرہ تا چہرے تا نہرزا لاکھ بار امتی مر مصطفیٰ تا چہرے نیا نرزو یاد تکیز اللہ پاک کنے انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا سنت مونا تکنت توفیق تا فرمائے فی بابو آمین زورا کا بابو توپ لگو افنو میں ہرکس تختف تو پینی تزے آمین تو کہو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نا فرمانت یعنی زیبا مرو اونا صورت زیبا مرو اونا چہرہ زیبا خنگو نبی علیہ السلام نا شریعت مکمل مرو زیبا خنگو دا عجیب رونا رسمو یار ننا تو خیر باز کمور دا سننا بھی ارے دکراچی والا اگدائیلو اگدائیلو داکہ احرام اٹھو ایڈے والا پینٹ پتو نے بے لکھ دلیو ہم بکرے نتے نے یار مچ انسان افسوس پین تو کھڑٹی تمت کم سے کم دا حج نہ چھل دے عمرہ نہ 20 دے ہو یا 25 دے ہو داٹی تو تے کہ شیروانی اس گھنڈیف کنسے اس گھنڈیف شیروانس پین عدب والا لباست حرم دی تو چکر کر براوی نہ ماتی خنان دھرانا جوان چاوی ہونے وہ کنے چاہی انا براوی نہ مارے پینٹ پتو نے بینہ دلو ہم بکر نے دینے اڑکا مخنا دا باونا سکافت آف نا پیرا نا رواج آف نا مخدمی انتے دا اسے انگریز اسے خنان اس نے شلوار بینا دستار تفیر دا ننن کی بس اللہ معفر رفی انت بائی بندر کھر نرہ چھوڑوی نرہ نن ٹیوی تی پینٹ خنان پتو نے خنان ٹائی خنان دا بد مذہبی اگڑا تے خنان ان لوگے ہم افتے تیرے وجود نزیہ ہے اس کو اللہ سمار اللہ کرے میں ہدایت بننا توفیق عطا فرمائے فی عزیزہ ٹیم کم میں زندگی بسیر جمالہ اللہ نہ فرمانے کہ اگر کسی شرک کرے مشرکی فقط خرم من السما ہنہ یہ آیت دیتی مولی بیان فرمائے فی اور ہندن تمو آسمانان کہ ڈھونڈے تھے کچھ کا کنو حیوان کنو تا اور بلکہ دون ڈھونڈتا گند کرو کہ چھرک کئی علاقہ تیس کا دانا ڈھونڈنا گند سر کرو مشرک رہا خبردار قرآن اعلان کے کہ مشرک کنا مرادا باف اسر تینا اسنے صاف کر ارٹ میں کوئی سودی والا پیسہ حرام خود اور اگر جیبا تیری شاہ نے پیسہ تینا حاجی شاہ میں دا کنا مرادا باف دا ارا گران اسلائی تینا کرو کا پد عمرگا اور حجا برک اللہ پاک کرے انہوں میں ہر سال حج نصیب کے پابو آمین بار بار عمر نصیب کے پابو آمین لیکن کلہ مست اللہ پاک کرے انہوں میں انہوں میں گزارش شرم کا پابو حیاء کا بچے تینا امام سینا تینا محل سینا ملا سینا خورکار تیم حلبو یا انتو خوف تینا پت نیم گھنڈ سلگو کم از کم تینا دعائی قرود حلکم ہویا انتو جنازہ نہ خوانے کے ہیل کو مہد اخدر افسوس دائی تسے یعنی عمرہ کا کانا حجہ کانا دونوں نماز صف کی اوٹی پنچ جنازہ 20 جنازہ 30 جنازہ خوانے کے حاجی تا جنازہ کو اور یعنی سروکن سمن بکمن نہیں کرے جنازہ نہ دعا بفقد اخدر دکھ رہی تسے ہنان عمرہ کا ہنان حجہ جنازہ نہ دعا بفقد کرے دا توپ لگے انہوں نے دکھ نہیں تسے کم سے کہ مچ غیرت کے مچ حیاء کے اللہم فی الحینا و مجدنا و شاہدتا بلہ دعائی تو یاد کے نہیں لے چھوکاتا ہے ورنہ تمام دعا تو یاد کرو یہ یار انہوں کن بڑھاتے کی ٹیم کا شنگ کیسا نہیں تیرا دین ہیل کرنے کی نوجوان انتے ٹیم کا شنگ کرنے کا پیسا دا آفر ای اینو انتے ونے ای اسی استاد اس نے بھی مکرم کرنے کے وار اشاغم بات نوجوان نہیں تیرا کارم تا کلم فارغ برک کارم تی تیرا کرک سکونت نیم گھنٹ صرف ایک دا مسجد اٹھی دا کنا ذمہ داری ہے ای آفر کے ونے اسی بندہ اسی ای ڈپٹی کھلے وار او نے کم سے کم نماز تیرا بھی نفتا دعائی کرو تیرا بھی نفتا اتحیات تیرا بھی نفتا دا تیرا صحیح کرک نہ دین و دنیا آباد برک انشاءاللہ اللہ پاک کلام و محامی ناصر و محال اللہ جل بلا و محمد